عليكم ورحمة الله تعالى وبركاته. نلتقي مجددا في قناتكم قناة نزيم التعليمية. نواصل مراجعة ما درسناه في الفيديوهات السابقة. إذن لاحظوا معي sa mère، قلنا هذه تقرأ mère. sa mère يعني أمه. son قلنا on تقرأ on، son père قلنا عندما تكون في الأخير فنضع السكون للحرف الذي قبله. إذن père père son père يعني أبوه. son ف قلنا عندما يكون عندنا حرف ولا يوجد بعده حركة فنضع السكون ف، وهذا حرف اف. frère. إذن هنا لاحظوا نفس الآر، هنا تقرأ خ وهنا غ frère، لأنه عند النطق لا نستطيع أن نقول frère فتكون نوعا ما ثقيلة فنقول frère. إذن frère هي son frère هي أخوه. إذن سوف تقول لماذا هنا sa وهنا son. إذن في الملكية للغائب مثلا هنا sa mère يعني أمه أو أمها، فلا مير هي الأم وهي مؤنث نقول لا مير الأم. فلكي نضع الملكية يعني أمها أو أمه فنضع صا، هذه في المؤنث نضع صا للغائب. إذن أما في ملكية الغائب في المذكر مثلا لو بير هو الأب وهو مذكر لو بير، إذن لذا نقول son. إذن في المؤنث نقول sa mère يعني أمه أو أمها، أما في المذكر الأب مذكر إذن نقول son père، le père son père، la mère sa mère. son frère هنا كذلك frère مذكر لذا نضع son frère يعني أخوه أو أخوها. sèche قلنا هذه إذن sèche هي جافة، شيء جاف. في المذكر نقول sec بدون نقول sec وبدون accent، أما في المؤنث عند تحويلها إلى المؤنث فتصبح sèche يعني جافة. لاحظوا هذه accent تقرأ un élève، هذه عكس هذه. سبق وأن رأينا هذه الحركات وتسميتها. un élève هذه عكس هذه، هنا تقرأ وهنا élève. un élève هو تلميذ. une mèche mèche. une mèche هي مقدمة شعر المرأة. une forêt. une forêt هي الغابة. un chêne chêne. un chêne وهو البلوط. un rêve. un rêve هو الحلم. ننتقل إلى حركة أخرى. إذا قلنا أو مع إي تقرأ و. une هي يوزع. un mois قلنا نضع السكون قبل الحرف في الحرف الذي قبل أو إي
م ثم نقول و و un mois هو الشهر le soir le soir هو المساء une voile هو الشراع يعني شراع الباخرة avoir soif يعني عطشان une soirée هي السهرة un miroir هي المرآة un mouchoir هو المنديل une armoire هي الخزانة إذا لاحظوا معي هنا مراجعة حرف P une poire هو الإيجاز des pommes هو التفاح هنا في الجمع des pommes في الجمع une pêche هو الخوخ une poule هي دجاجة une poupée هي دمية une vipère هي أفعى une épine هي الشوكة des épinards DS لا تقرأ دي هنا نضع لا liaison تقرأ des épinards هي السبانخ المعروف بالسلق des épinards une jupe هي التنورة la soupe هو الحساء une écharpe هو الوشاح il jappe هي ينبح ننتقل إلى مراجعة حرف T une tasse إذن une tasse هي فنجان une tâche هي بقعة une tulipe هي نبتة الخزامة قلنا UI تقرأ وي إذن نضع السكون في التي ويل هي البلاط utile هو مفيد attaché يعني متعلق أو معلق مثلا نقول le garçon est attaché à son père يعني متعلق الابن أو الولد متعلق بأبيه attaché un matelas هو الفراش une
إي هنا أش لا تقرأ. إستوار. une histoire هي قصة. une fête. une fête هي حفلة. un pilote. un pilote هو الطيار، سائق الطائرة. une chatte. une chatte هي أنثى القط. الذكر نقول un chat والأنثى نقول une chatte، قطة. les pattes. les pattes. الآن سوف نراجع حرف C، la lettre C. ماذا قلنا؟ قلنا la lettre C مرات تقرأ ك ومرات تقرأ C. فتقرأ ك عندما تكون بعدها A أو O أو U. كا، كو، كو. وكذلك عندما تكون لوحدها يعني لا يوجد بعدها حركة فتقرأ ك. إذن هذه 4 حالات، هنا 3 حالات، وفي ك الحالة الرابعة. إذن نقرأ هذه الكلمات. لاحظوا هنا بعدها أو لذا تقرأ ك. إذن أو يو ضمة. إذن كو. كوريغ. كوريغ هو يجري. un canapé. un canapé هو الكنبة. une culotte. une culotte. un couloir. un couloir هو الرواق. écoute. écoute يعني يسمع. une école. une école هي مدرسة. une sacoche. une sacoche يعني حقيبة صغيرة. une écurie. une écurie هو الإسطبل. لاحظوا هنا سي لا يوجد بعدها حركة فتقرأ ك. un lac. un lac هو مستنقع. un pic. un pic يعني ذروة أو القمة. un roc. un roc هي الصخرة. un choc. un choc هي الصدمة. سوف نراجع حرف D. حرف D. إذن depuis. depuis هي منذ. dessus. dessus هي فوق. dessous. dessous هي تحت. demi. demi هي نصف. déjà. déjà يعني سابقا. découper. découper يعني انقطع. une
dame. Une dame يعني سيدة. Un devoir. Un devoir هو الفرض. Une dictée. Une dictée هو إملاء. Un domino. Un domino هو لعبة الدومينو. Samedi. Samedi هو السبت. Fidèle. Fidèle يعني مخلص. Une maladie. Une maladie هو مرض. Un modèle. Un modèle هي نموذج. Un radis. Un radis هو الفجل. Solide. Solide يعني صلب. Le coude. Le coude يعني المرفق. La mode. La mode يعني الموضة. Un remède. Un remède هو دواء. Une pommade. عفوا. Une pommade يعني المرهم. وإلى هنا نكون قد أنهينا هذا الدرس. أضرب لكم موعد في الفيديو المقبل إن شاء الله. أستودعكم الله الذي لا تضيع ودائعه. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.